السلام عليكم جميعا. أنا اسمي أحمد عبد العظيم، مدرس جراحة العظام في القصر العيني. We'll speak now about management of polytrauma patient. الموضوع ده كبير جدا يا جماعة، وبيختلف من على which level are we talking. يعني احنا بنتكلم على level، هل هو GPs ولا نواب وأخصائيين ولا استشاريين ولا high level. فأنا حاولت أعمل محاضرة أكفر فيها كل levels، بس it's very difficult، وممكن يكون في deficient في حاجات، فمعلش يعني آسف لو كنت هكون so complicated في حاجات و deficient في حاجات و simple في حاجات. What's the importance of management of a polytrauma patient? The polytrauma patient, it's the most common, or trauma now, the blunt trauma, it's the most common cause of death below the age of 40 في modern or industrial countries. This is a big problem، لأن أنت بتخسر ناس شباب، العمالة اللي بتصرف عليهم فلوس كتير، بدل ما هم بتحولهم من طاقة إنتاجية بتحولهم لطاقة إن أنت تصرف عليهم. حتى إن هو الكتب دلوقتي بتكتب It's the major modern epidemic. It's an epidemic وإتس major، ودي جاية مع المودرنايزيشن اللي إحنا بنعيش فيه. So first we should know what's the definition of a polytrauma patient. قبل ما نتكلم على الباثوفيسيولوجي بتاعته، how to manage، نعرف إيه هو البوليتروماتايزد بيشنت وإيه البروبلم بتاعته. First of all لازم نفرق ما بين multiple trauma patient و polytrauma patient. والdefinitions ده هي دي كانت published في جورنال مشهور عندنا في العظم اسمه Injury في 2009. Before this we used multiple trauma و polytrauma كأنهم نفس ال word، لكن there is a huge difference ما بين multiple trauma patient و polytrauma patient. First المونوتروما patient ده patient جاي لك بtrauma to a single limb أو single area أو single body region، وده ما بيشتكيش من اي حاجه سيستميك. المالتيبل تروما والبولي تروما they share the same injury to more than one body region. They share the same injury to more than one body region. طب what's the difference between them؟ The difference between them ان المالتيبل تروما patient has no effect on the body physiology. يعني البيشنت هو جاي لك فور اكزامبل بفراكتشر هيومرس وفراكتشر ديستر ليديس الناحيه الثانيه، لكن هيز فايتال ستيبل، جاي ماشي. There is no effect على vital stability بتاعت العيان. There is no effect على body physiology of العيان. He is vitally normal. أما the polytraumatized patient فده جاي لك بإسعاف. حصل له altered physiology نتيجة التروما العنيفة اللي هو تعرض لها. وده وبقى التروما ده هي عمل له threat to his life. يعني for a simple discrimination we should say that the multiple trauma patient ده جاله injury to 1+1 بس it's الايفكت بتاعتهم it's equal to 2. لكن البولي تروما بيشنت جاله ايفكت او انجري تو 2 areas في البادي او مور، بس الايفكت بتاعتهم على البادي it's much huge than الايفكت اللي هي بتيجي للمالتيبل تروما بيشنت. So there is no international consensus which patient اللي انا اقول عليه ده هو البولي تروماتايز بيشنت وعنده threat to death. لكن we all can feel خلاص البيشنت ده هو عنده he's not vitally stable he suffers threat to life، ولا البيشنت ده هو vitally stable ومفيش مشكله وممكن انقله in a simple measures. طيب what's the difference؟ The difference now is recognized as a systemic inflammatory response syndrome. It's a syndrome that happens with the trauma in polytraumatized patient. What we name now SIRS. It's a physiological inflammatory response to injury. بصوا يا جماعه بالبساطه شديده، لما بيحصل اي تروما للبادي بيحصل انفلاماتوري رياكشن ضده. الانفلاماتوري رياكشن زي ما اتعلمنا زمان في الباثولوجي هو عباره عن ريدنس، انتوا مش سامعين كويس، ريدنس وهوتنس وادفيرس ادفيرس رياكشن ممكن يكون ليها ضرر على الجسم. القصه كلها ان العيان ده هو لما حصل له كذا انفلاماتوري بروسس حصل ادفيرس رياكشنز ان ريسبونس تو ذس تروما، بقت خطر على حياته، يعني ادت بيه لخطر على حياته. السيندروم ده هو نسميناه it's a systemic inflammatory response syndrome. systemic لأنها بتأفكت كل حتة في الجسم، اللونجز أشهر حتة بتبقى affected. inflammatory لأنها نتيجة severe body inflammation in response to trauma. و it's a syndrome لأنها it's a combination of symptoms. طيب how can we detect that this patient is a polytraumatized patient he's not a multiple trauma patient. في definitions كتيرة جدا ومفيش أي international consensus عليها، يعني مفيش proper definition لpolytrauma patient. ما أقدرش أقول إن واحد اثنين ثلاثة يبقى ده polytrauma patient. This is vitally unstable. This is crucial for his life.
طب نعمل ايه؟ لقوا ان هو البرود لاينز ان يكون عنده انجري سيفيريتي سكور اكتر من 16، وهنتكلم على انجري سيفيريتي سكور ببساطه شديده عشان اللي ما يعرفوش. تاني حاجه العيانين الهيمودايناميكلي انستابل، العيانين اللي عندهم كواجلوباثي وهنتكلم عليهم شويه، العيانين الكواجلوباثي ايه المشكله اللي فيهم. تاني عيان تاني تلاتة ايتمز دي ار كونتروفيرشال، يعني العيان اللي عنده كلوزد هيد انجري ممكن نعتبره بولي تروما بيشنت، العيان اللي عنده بالمونري انجري، والعيان اللي عنده ابدومينال انجري. طيب واتس ذا انجري سيفيريتي سكور؟ في حاجه اسمها ابريفييتد انجري سكور، متقسمه بنقسم الجسم ل 6 ريجنز، وايتش ريجن بنديها سكور من 1 ل 6، وكل الكلام ده هو اتس ديبندنت على الفيزيشن اللي بيشوف، يعني هو اللي بيدي كرايتيريا، هل ده هو كروشيال، هل ده هو ان سيرفايفل، هل ده هو سيفير سيريس وهكذا، وده هي من الديفكتس في الكلاسيفيكيشن سيستم ده هو. وبعدين بنعمل anterior injury abbreviated injury severity score to the power of 2 plus anterior abbreviated injury severity score to the power of 2 plus and abbreviated injury severity score to the power of 2 في أي حتة in each of the three most severe injured body regions، بنجمعهم كلهم ويطلع لنا score. لو ال injury severity score ده هو أكتر من 16 وفي كتب كاتبين أكتر من 18، يبقى this is crucial patient, this is a fragile patient, this is a threat to his life. طيب نيجي نبدأ نشوف الكريتيريا اللي المفروض يبقى مانج فيها البولي تروماتايزد بيشنتس. فيرست التروما سنترز، وي شود هاف 1 تروما سنترز فور 5 مليون بيبل اور ليس. هل الكريتيريا ده هي مات عندنا في مصر؟ طبعا احنا كلنا عارفين ان ده يعني مش موجود لغايه دلوقتي. طيب الليترشر بتقول ايه؟ الليترشر بتقول ان من 30-40% preventable death rate due to inadequate trauma systems، يعني يا اما السيستم يا اما السنتر موجود ومش متجهز كويس، يا اما السنتر مش موجود احسن اساسا، او السنتر موجود ومتجهز كويس بس مفيش البيرسونال اللي تشتغل فيه. طب let's speak about the personnel. Who manages the polytraumatized patients? It's controversial all over the world. في يوروب، حتى في يوروب في بلاد معينه بيبقى في assigned trauma surgeons، وفي نورث امريكا كندا ويو اس بيبقى في مالتي ديسبلينري تيم. احنا ماشيين مع اليو اس سيستم شويه. التروما سيرجنز دول بيبقوا جنرال سيرجنز، بيتعلموا بعد كده هاو تو فيكس ا بون، بياخدوا كورسات معينه هاو تو فيكس ا بون، بعد كده بيتحملوا تو تروما سيرجنز. هي كان اوبن ان ابدومن، هي كان فيكس اني بون، هي كان اوبن الايمرجنسي بتاع التشست بتاع الهيد، هي كان دو ايفريثينج اباوت تروما. اما المالتي ديسبلينري تيم بيبقى التيم ليدر بتاعه جنرال سيرجن هو اللي بي جايد العيان ده هو هيروح لمين الاول، وهي شود هاف ا هول نوليدج اباوت every سنجل ايتم في التروما في كل السيستمز. طب دورنا احنا كاورثوبيديك تروماتولوجيست ايه؟ وي شود اندرستاند ذا بيزكس اوف ذا جنرال ريسسيتيشن، لازم يكون عندنا بيزكس للجنرال ريسسيتيشن، ما نسيبهاش للجنرال سيرجن ونقول احنا مالناش دعوه بالكلام ده هو. تاني حاجه which is very important for us to understand the advantages and disadvantages of early stabilization of long bone fractures. ايه فايده ان انا اثبت العظم بدري وايه فايده ان انا اثبته متاخر؟ وامانج العظم المكسر ده ازاي دلوقتي في كروشيال تايم بتاع العيان اللي جاي لي بولي تروماتايزد بيشنتس؟ و understand the impact of the treatment on the multi-system injuries. هل التريتمنت اللي انا هعملها له دلوقتي ده هيفيده ولا هيضره؟ وده اللي احنا هنجيله في المودرن كونسبتس بتاعت التروما مانجمنت in orthopedics nowadays. نتكلم على general items. الدث بيحصل امتى؟ في حاجه اسمها trimodal distribution of deaths after a trauma. البيك، الفيرست بيك والسكند بيك والثيرد بيك. العيان ده يا اما هيموت on the scene of injury or the scene of accident within minutes. وده غالبا بيكون نتيجه brain laceration, brain stem death, aorta او major artery rupture, cardiac rupture, او ممكن يموت within hours. يعني بيموت بعد الترانسفير بتاعه. وده هي الكونسبت بتاع الجولدن اور ثيوري. ده هو بيموت نتيجه hemorrhage زي مثلا من pelvic fractures, long bone fractures, نتيجه severe systemic inflammatory immune response. اما بعد كده ممكن يموت after weeks او 2 weeks نتيجه سبسس حصل له من الانجري ده، وهنفهم بتيجي ازاي بعدين. دكتور ادمز كاولي قال هو اللي حط الكونسبت اوف الجولدن اور ثيوري. واتس ذا جولدن اور ثيوري؟ جولدن اور ثيوري هو قال ان ذير از جولدن اور بتوين لايف اند ديث. اف يو ار كريتيكالي انجرد you will have less than 60 minutes to survive. You might not die rather than right then.
It may be 3 days or 2 weeks later, but something has happened in your body that is irreparable. يعني هو بيقول and within hour of the accidents أو الانجري اللي حصلت لو something has been done properly العين ده غالبا هيسرفايف. لو ما حصلش proper management within the first hour of the accidents العين ده هو something irreparable حصلت عنده وهي will die يا إما right now or weeks afterwards. بس الانجري أصلها في الجولدن اور اللي هو الساعة اللي حصلت دهية. هل الكلام ده evidence based؟ الكلام ده ملوش أي evidence based. الكلام ده هو موجود في الليترشر والناس كلها الجراحين كلهم بيأمنوا بيه إن الكونسبت بتاعت الجولدن اور، لكن there is no evidence based أي حاجة على موضوع الجولدن اور. ليه 60 minutes؟ ليه 60 minutes مش 30 minutes؟ محدش عارف. It's a golden hour theory وهو مهم بالنسبة لنا عشان خاطر معناها إن هو أنت لازم urgently تبدأ تمانج العيان في the first hour of the accident. طيب ايه الباثوفيزيولوجي اللي بتحصل للبوليتروماتايزد بيشنتس؟ فور اكزامبل ليتس سبيك اباوت ا بليدنج، وعيان بيبليد نتيجه ميجر تروما، نتيجه البليدنج اللي حصل ان ادكويت بيرفيوجن وحصل سيلولر هايبوكسيا. لما حصل سيلولر هايبوكسيا السيلز بدات تشفت تو انيروبيك ريسبيريشن. لما الانيروبيك ريسبيريشن عمل اكيوميليشن اوف لاكتيك اسيد وعمل ميتابوليك اسيدوزس. واتس ذا بروبلم وذ ذا ميتابوليك اسيدوزس؟ The first problem with metabolic acidosis إنها بتعمل pre-capillary sphincters failure، فيحصل peripheral pooling للextremities أكتر، فنتيجة إن هو بدل ما هو بيبليد outside يبدأ يحصل peripheral pooling للblood ويبليد أو يحصل peripheral pooling للextremities كأنه بيبليد inside. ده أول حاجة. تاني حاجة هيحصل الآتي، هيحصل cellular metabolic acidosis بتعمل changes في cellular membrane وتعمل cell death. ويبدأ يخش في البروسيس اللي هي بنسميها multiple organ failures. يبدأ بسل ده followed by tissue ده followed by organ failure. طيب من هنا جه concept بتاع lethal triad. What's the lethal triad? The lethal triad is acidosis, hypoxia and coagulopathy. تعالوا نتخيل نفس السيناريو اللي احنا كلمنا عليه، عيان بيبليد. البليدنج ده هي اتفقنا انها بتعمل acidosis. الacidosis ده هي مش كواجليشن كاسكيد، ده هو اتس ا كاسكيد اوف انزيمز. لازم له تمبريتشر معين عشان يشتغل فيها ولازم له بي اتش معين عشان يشتغل فيها. لو البي اتش ده هي اتغيرت نتيجه الميتابوليك اسيدوزز والابنورماليتي في الانترنال انفايرمنت بتاع الجسم، هيبدا الانزيمز اللي شغاله ما تشتغلش فيبدا يخش في كواجلوباثي. الكواجلوباثي بتزود البليدنج بتاعته. البليدنج مش هو بيفقد فلويدز، هتدخله في هايبوثيرميا. الهايبوثيرميا هتدخله في كواجلوباثي واتس ا فيشس سيركل، هيفضل العيان يكمل فيها لغايه لما يحصل. ليه سموها ليثل ترياد اوف ديث؟ لانك انت الرول بتاعك اول ما تشوف العيان ده هو ان انت توقف الترياد ده هو، تقاتل فيشس سيركل ده هي. لو سبتها هتكمل فيشس سيركل لغايه لما العيان هيضايق قدامك. طيب تعالوا نتكلم على الاسيدوزس فور اكزامبل. لو البيز ديفيشن اقل من اور ايكوال تو 6 ده هي ايدنتيفايز ذا بيشنت هاز identifies patient that required early transfusion, increased ICU days, with risk of acute respiratory distress syndrome, multiple organ failure. The literature بتقول إن البيز deficient لو هو أقل من or equal to 6 يعني جالك في المستشفى وعملت له ABG وطلع إن البيز deficient بتاعه أقل من 6، this is strongly associated with mortality in both civilian and military trauma. واتفقنا إزاي إن الأسيدوزس بتinterfere مع coagulopathy اللي بتحصل مع polytraumatized patients. طب الهايبوثيرميا، الليترشر بتقول ان temperature 35 degrees is associated with an increase in mortality. يعني عند هو لو جالك في المستشفى بدات تقيس حرارته ولقيت حرارته اقل من 35 ده عنده increased incidence of mortality عن عيان تاني حرارته جايه لك 37. واتفقنا التمبريتشر بتعمل ايه في الانزيمز اللي في الجسم، وعايز اقول حاجه ان الكواجليشن كاسكيد هيقف لو التمبريتشر بتاعت العيان ده هي قلت عن 33.3. So what's the causes for coagulopathy? Number one, hypothermia. Number two, coagulation factors consumption نتيجة البليدنج. تالت حاجة which is very important, الهيمودايليوشن. العينين البوليتروما أول ما بيقول لهم نبدأ نديهم فلويدز، بنغرقهم فلويدز عمال لما يجي الدم والبلازما، مش ده اللي بيحصل؟ This is very dangerous لأن العين ده هو أنت بتجيب له بلازما في حين ان انت بتدايليوت الكواجليشن الفاكتورز اللي عنده. يعني انت بتعمل حاجه عكس حاجه.
طيب تعالوا نتكلم على الاميون رياكشن كونسبت. ايه الاميون رياكشن كونسبت اللي هتحصل في الجسم نتيجه بولي تروما بيشنت؟ احنا عندنا اثنين دفتين، هنشوف مين فيهم اللي هيكسب، وده اللي هيحدد العيان هيخش في مالتيبل اورجن سيستم فيلير ولا لا. الكفه اللي ناحيتي، الكفه اللي هناك اللي هي سيستميك انفلاماتوري ريسبونس سيندروم، اللي هو الانفلاماتوري ميدييتورز اللي هم لقوهم بعد كده اسمهم تيومر نيكروتيك فاكتور وانترليوكين 1 و6، بيطلعوا نتيجه السيفير تروما وبيبداوا يعملوا ادفرس رياكشن بتؤدي لمالتيبل اورجن سيستم فيلير. البادي كرياكشن للانفلاماتوري ميدييتورز ده هي بيطلع انفلاماتوري ميدييتورز ثانيه تكاونتر اكت او تكومبنسيت فور ذس سيستميك انفلاماتوري اميون ريسبونس، وسميناها كومبنساتوري انتي انفلاماتوري ريسبونس سيندروم اللي هو سميها كاردز. يبقى البادي بيطلع حاجتين. طيب لو رجحت الكفه بتاعت السيستميك انفلاماتوري ريسبونس سيندروم، العيان ده هيخش في مالتيبل اورجن سيستم فيلير وهيموت. لو رجحت الكفه بتاعت الكومبنساتوري انتي انفلاماتوري ريسبونس سيندروم، العيان ده هيخش في اورجن سيبسس وهيموت. يبقى الكفه ده هي لازم تكون متعادله. طيب ليتس سي وات ويل هابن ان ريسبونس تو انجري. حصل انجري، حصل سيستميك انفلاماتوري ريسبونس سيندروم، ان ريسبونس ليها الكاردز بدات تفرز ان انفلاماتوري ميدييتورز ثانيه تو كاونتر اكت الكلام ده. هو لو هو في بالانس ما بينهم، العيان ده هو ذس از ذا نورمال سيتويشن، والعيان ده هو هاي باس وذاوت اني بروبلم. طيب ليتس سي وات ا بيرجر انجري. لو حصل سيستميك انفلاماتوري ايميون ريسبونس كانت عاليه، لا البادي ديد نوت ريسبوند وذ ا كومبنساتوري انتي انفلاماتوري ريسبونس سيندروم كافي، فرجحت كفه السيستميك انفلاماتوري ايميون ريسبونس، والعيان ده دخل في مالتيبل اورجن فيلير اللي هتنتهي بدث. طيب نفس الايفكت، حصل انجري والعيان ده هو حصل سيستميك انفلاماتوري ريسبونس سيندروم، وما كانش عنده كافي الكومبنساتوري انتي ريسبونس انتي انفلاماتوري ريسبونس سيندروم، نفس الكلام هيؤدي لمالتيبل اورجن سيستم فيلير وديث. طيب نبدا نخش شويه في الكونسبتس بتاعت العظم. واتس ذا رول اوف ان اورثوبيديك سيرجن؟ ذا رول اوف اورثوبيديك سيرجن تو اندرستاند واتس ذا بروبلم اللي هو هيعملها له لو هو تدخل جراحيا تو فيكس ا فراكشر ويبالانس، هل هو مفروض يتدخل دلوقتي ولا يعمل حاجه تو ستابيلايز الفراكشر ولا ما يتدخلش خالص. العيان ده هو نتعرض لفيرست هيت. What's the first hit? The first hit هي الأكسيدنت، أول خبطة حصلت له الأكسيدنت اللي حصلت. We cannot control it. أنا ما أقدرش أكنترول، أنا كأورثوبيديك سيرجن ما أقدرش أكنترول الأكسيدنت. ما أقدرش أقول له خليها المرة دي تمشي لو إنرجي تروما ما تمشيهاش هاي إنرجي تروما. الأكسيدنت ده هي it's uncontrollable. والبيشنت ريسبونس كمان للـ first hit it's uncontrollable. أنا ما أعرفش العيان ده هو his 40 years هي produce compensatory anti-inflammatory immune inflammatory response syndrome قد ايه عشان ي counteract the inflammatory response بتاعه. لكن what I can control what we name nowadays the second hit. What's the second hit? The second hit that is caused by the orthopedic surgeon. The second hit ده هي اللي انا هعملها له في اوضه العمليات. يعني if I took this patient وقررت ان انا افيك عيان جاي لي bilateral fracture femur or fracture tibia وفيتالي انستابل بينهك شويه هيمودايناميكلي انستابل الانجري سيفيريتي سكور بتاعه 9 واخدت قلت لا ده انا لازم افكس الفراكشرز دلوقتي على طول عشان العيان ده هو لازم يبقى ستابلايز عشان يقدر يتقلب في السرير وهكذا. انا بالسكند هيت اللي عملتها له اللي انا اي كان كنترول ات ثبتت له في مور سيستميك انفلاماتوري ديس اميون ريسبونس يطلعها بجسمه وهو كان استهلك اوريدي كل الكومبنساتوري ريسبونس بتاعه، فنتج عن كده ان هو هي دايد اون تيبل في الاوبريشن ده. وده هي اللي هي بنقولها ايه، العيان كان صعب وما استحملش العمليه. طيب تعالوا نشوف اللي هيحصل هنا. هو فور اكزامبل ده العيان اتعرض للانجري وحصل له سيستميك انفلاماتوري ريسبونس سندروم اللي بيحصل لكل البولي تروماتايزد بيشنتس، استهلك كل الكومبنساتوري ريسبونس بتاعه. جيت انا قررت اعمل له العمليه دلوقتي افكس البايلاترال فراكشر فيمر والفراكشر تيبيا within an hour وانا الجراح العالمي اللي هعملها له هفكس كل الفراكشرز في ساعه، سببت له مور انجري which what we name second hit ودخل عنده سيستميك انفلاماتوري ايميون ريسبونس عدت البالانس اللي هي كان معمول. العيان ده هو خرج من العمليه على اي سي يو وحصل له ده بعديها بساعتين لانه نتج عن كده
multiple organ failure. اوكي طيب نخش في المانجمنت. احنا شرحنا اول حاجه الديفينيشن، اتكلمنا على الباثوفيزيولوجي، اتكلمنا على المودرن كونسبتس اللي هو الفيرست هيت والسكند هيت والدامج والايرلي والسيرس والكاردز. هنخش بقى على هاو تو مانج ذيس بيشنتس. المودرن اورثوبيدكس قسمت المانجمنت بتاع البيشنتس ده هي انتو 5 ستيجز. بتبدا ات ذا سين اوف ذا اكسيدنت. اول ستيج اللي هو بنسميه ستيج زيرو اتس ذا انيشال مانجمنت، وده غالبا ما بيبقاش دان باي ان اورثوبيدك سيرجن، غالبا ده هو بيتعمل بالجنرال سيرجن. بنبدا من الستيجز بتاعتنا. ستيج 1 اللي هو سيلكشن اوف ذا بيشنت، انهي عيان اللي هخش اوبريت عليه دلوقتي، وانهي عيان اللي مش هاوبريت عليه خالص، وانهي عيان اللي هعمل له حاجه تستابيلايز ويزاوت فيرذر دامج. ثم بعد كده الستيج الثاني اللي هو اللي هعمل له العمليه دلوقتي، هعمل which operative procedure هعمله له دلوقتي. ثم الستيج الثالث هبعته بعد لما عملت له stabilization and fractures للاي سي يو تو ريسسيتيت. ثم الستيج الرابع هاخد اوضه العمليات ثاني اللي هو اعمل له السكند لوك بروسيدجر. ثم الستيج الاخر اللي هو الديفينيتيف بروسيدجر. طيب ليتس سبيك ان جنرال اباوت البرود لاينز. هنبدا الانيشال مانجمنت، هنبدايها ات ذا بري هوسبيتال كير ات ذا سايت اوف اكسيدنتس. كتير منها هيطلع في عربيات اسعاف، وكتير منها هيفكر هل العيان ده هو امانج ايرلي دلوقتي، ولا اهم حاجه احطه في عربيه اسعاف وانقله لاقرب مستشفى. الكلام ده هو ديبيتبل في الليترتشر في كل العالم يا جماعه. العيان ده هو امانج دلوقتي، ابدا له تروما لايف سبورت، ادفانس تروما لايف سبورت دلوقتي، ولا انقله بسرعه وهو فايتلي انستابل لاقرب مستشفى هو يبقى مانج هناك. التو ديبيتبل ايتمز بيسموها سكوب اند رن، يعني احطه في عربيه الاسعاف، اقلبه في عربيه الاسعاف وانقله لاقرب مستشفى، ولا ستي اند بلاي، ابدا امانج اون ذا سين اوف اكسيدنتس لو انا معايا الامكانيات اللي تكفيني. طيب الليترشر بتقول ان السبورترز بتاع السكوب اند رن بي بيليف ذات بريشس تايم اللي هو الكونسبت بتاع جولدن اور، الكونسبت بتاع جولدن اور از لوست وايل تريتنج ا بيشنت ان ذا فيلد. انت بتخسر الساعه الاولانيه اللي هي العيان هيحصل له ايريبيرابل دامج فيها في سين اوف اكسيدنت، وقال اللي انت ممكن تنقله بسرعه جدا لمستشفى وتلحق بعد نص ساعه تمانج فيها. وقال السبورترز اوف ستي اند بلاي بيليف ان ذا جولدن اور مينتس، قال له لا ده انا امانج هنا لان عمال لما انقله هيكون فات اكتر من ساعه ومش هقدر الحق الكونسبت بتاع جولدن اور. الكلام الكونتروفيرشال في 2009 سميث كونكلودد ذات ان اربن ارياز في الاماكن المتحضره اللي جنبك مستشفى سكوب اند ران از ذا بيست تشويس، حطه في عربيه اسعاف وانقله بسرعه لاقرب مستشفى هيبقى مانج هناك احسن من المانج هنا. لكن في الرورال ارياز وير ترانسفير تايم هياخد وقت كتير جدا، ابدا ستي اند بلاي، ابدا ستابلايز العيان قبل ما تنقله. نكمل الانيشال مانجمنت بتاعنا اللي هو بيعمله اكتر الجنرال سيرجن، اللي هو عباره عن برايمري سيرفي ادريسنج اللايف ثريتنينج بروسيدجرز. الجول بتاعنا في الستيج ده هو السرفايفل. بنعمل فيه البيزك ايمجينج بس اللي هو تشست اكس راي الالترا ساوند وبلين اكس راي اوف ذا بلفس، وممكن ساعات بندخل فيها اللامبوسيكرال سباين لاترال. وانس وي فينيشد البرايمري سيرفي بنبدا نشفت للسكند سيرفي. السكند سيرفي بي ستارت افتر ذا برايمري سيرفي والبيشنت از بروبرلي ريسسيتد وفايتلي ستيبل، بيبدا فروم هيد تو تو اكزامينشن اند اول فيرذر اكزامينشن شود بي دون. البرايمري سيرفي بنبدا بالاي اللي هي الاير واي، بي بريثنج، سي سيركيليشن، دي ديسابيليتي، واي اكسبوجر. ان بريف هنتكلم على الاير واي. الجول بتاعنا هنا از تو مينتين ا بيتنت اير واي، سواء بتحط له بتعمل له اورال او نيزل اير واي، بتعمل له جو ثراست بروسيدجر. ولازم يا جماعه لو هو عيان انكونشس او مش عارف يعبر ان في نك بين، تعمل له ان لاين سيرفايكال موبيلايزيشن وتحاول تحط الاير واي بتاعك وداوت فليك وداوت اكستندنج السباين، لان ده ممكن يعمل له فيرذر دامج. البريثنج والفنتيليشن ان انت بتاسس البريثنج والاكسجينيشن بتاعه، ممكن لو في امكانيه ان انت تعمل له اي بي جي. والايتيولوجي اوف ديكريزد اكسجينيشن هاز تو بي ديتيرمند، هل هو تنشن نيوموثوركس عشان تعمل دي كومبريشن ليه، هل هو اوبن نيوموثوركس فتعمل تشيل تسيل وتعمل له تشست تيوب، هل هو فليل تشست هتعمل له تشست تيوب برضه. بعد كده نخش على السي اللي هو السيركيليشن اند هيموراج كنترول. لازم تايدنتيفاي البليدنج، تراي ان انت تمشي على البريشر،
ما تحاولش تستخدم فاسكولار كلامس عشان تمسك اي حاجه بلايندلي، لانك ممكن تكون ماسك ميجر ارتري. والتورنيكي المفروض ان احنا ما نستخدموش خالص الا لو انت قررت الليم ده هيحصل له تروماتيك امبيوتيشنز. لان لو انت حطيت له تورنيكي عشان تستوب بليدنج والترانسفير تايم اخد وقت اكتر، يبقى انت السبب الانجري ده هي. وممكن بعد كده نتيجه لو هو مثلا هياخد 4 ساعات الليم هيحصل له نمبر 1 اسكيميا. بعد كده المسل الدث ده هي هتبدا تسكريت بتاعها المايوجلوبين. وانس التورنيكي ده ريليس، المايوجلوبين ده هيشفت على طول السيركيليشن بتاعته ويخش العيان في اكيوت بتسد رينال تيبيولز وتعمله اكيوت رينال نيكروزس. بعد كده الديسابيليتي بنعملها بالجلاسكو كوما سكيل. بنبدا بعد كده كاورثوبيديك سيرجنز احنا اللي بنروح نعمل اكسبوجر للعيان. تيك كير ان انت لما تعمله اكسبوجر لازم تريموف كل كلوزس، ولازم تشوف كل حته في جسمه عشان تتاكد دو نوت مس اني فراكتشر. لكن تيك كير كنترول الهايبوثيرميا لان ذس از وان اوف ذا ليثل تراياد. يعني انت ما تفكلوش هدومه وتسيبه وتمشي. انت بعد ما تيكزامن يا اما تجيب بطانيه وتغطيه، او لو في دفايه دفيه بيها، لكن مش تسيبه وتمشي زي ما ناس كتير بتعمل. العيان دلوقتي وصل للمستشفى، اتقرر ان هو فايتلي انستابل ومفروض يخش العمليات. بداوا يعلقوا له الكريستالويدز اللي هو 2 لترز بولس كريستالويدز اللي احنا بنديهم، ومفروض ما نديش اكتر من كده ونشوف الريسبونس بتاعه. علقنا له 2 لترز اوف كريستالويدز وشفنا الريسبونس بتاعه. لقيناه رابيدلي ريسبونس لبروسيد للسكندري سيرفي بتاعنا. لقيناه ترانزينت ريسبونس، هنكمل الريسستيشن بتاعنا في الاي سي يو او في المكان اللي هو موجود فيه في المستشفى. لقيناه ان ذا اكستريمز ما بيحصلوش اي ريسبونس، يبقى لازم نعمله لايف سيفنج سيرجري. في كونسبت جديد بدا مع اليو اس ارمي وجودها في افغانستان وايراك في الحروب اللي هم عايشين فيها دلوقتي، حاجه اسمها دامج كنترول ريسوسيتيشن. الدامج كنترول عامه يا جماعه بيغزو العالم كله. بدا في الابدومن وده هتكلم عليه. بعد كده جالنا في العظم وسميناها دي سي او اللي هو دامج كنترول اورثوبيدكس، وبدا يخش في الريسوسيتيشن. الكونسبت زي ما الكلمه بتقول ان انت يكنترول الدامج، تحاول تقلل الدامج على قد ما تقدر. احنا اتفقنا ان احنا عندنا ليثل ترايات 3: الهايبوثيرميا والاسيدوزس والكواجلوباثي. فانت يو ار تراينج تو ديكريز ريسوسيت العيان وداوت كوزنج فيرذر دامج عشان توصل بيه لليثل ترايات ده هو. فكان الاول بنديله بنقيم ان انت تديله فلويد لغايه لما توصل بيه ان هو ينورمالايز البلاد بريشر بتاعه. الكونسبت ده هو تشينج، لان انت توصل تعمل هايبوتنسيف ريسوسيتيشن المفروض ان انت توصل للبلاد بريشر بتاعه عند 90، لانه لو عالي عن كده هيبدا العيان يبليد تاني وهتدخله في الفيشس سيركل، هتكمله الفيشس سيركل بتاعته. يبقى اول كونسبت ان انت توصل لهايبوتنسيف ريسوسيتيشن، ولازم توصل للبالانس اللي هو ما بين ان هو يكون واطي العيان هايبو الفيتال ساينز بتاعته او البرفيوجن بتاعه مش كافي، وما بين ان هو يعلى فيبدا يبليد تاني. تاني حاجه ان انت توصل لهيموستاتيك ريسوسيتيشن، ان انت ما تديلوش فوليوم ريبليسمنت بكريستالويدز او كولويدز عالي، بل ان انت بالعكس تبدا تزود من البلازما والبلاد اللي بتديه له. وده كونسبت كان زمان مختلف، ان احنا ما نديش دم الا عند لما يبدا الهيموجلوبين يقع قوي وبتبدا ببلازما كتير. دلوقتي ان انت تبدا ببلازما على قد ما تقدر وتريبليس بعد كده ببلاد. بعد كده هيجي دوري انا، which patient اللي انا هخش اعمل له early trauma care افيكس كل الفراكشرز بتاعته، which patient هسيبه خالص، which patient اللي انا هعمل له الدامج كنترول ان انا هحاول استابيلايز without causing further injury. طيب which patient اللي انا هعمل له الدامج كنترول ان انا هحاول استابيلايز without causing a serious operation، مع من غير اعمل له اي major operation. number 1 الانستابل patients. الانستابل patients المفروض ان انا ما اخشش اعمل لهم second hit. 2 العيانين اللي عندهم كواجلوباثي، وجادجنج الكواجلوباثي از فيري ديفيكلت، لكن في برود لاينز ان لو بليتلتس اقل من 90,000 يبقى هو غالبا دخل في كواجلوباثي، او الاي ان ار اكتر من 1.5. العيان اللي عنده هايبوثيرميا، العيان اللي كان شقت واخد اكتر من 15 يونتس اوف بلاد، العيان اللي عنده بايلاترال لانج كونتيوجنز، العيان اللي عنده مالتيبل لانج بونز وترانكل انجري معاها، او البريسيومد اوبريشن اللي انا هخش اعملها له هتاخد اكتر من 6 اورز، او العيان عنده ارتيريال انجري وهيمودايناميكلي انستابل.
طيب احنا اتفقنا ان في ستيج 2 something should be done، هخش اعمل له عمليه. فقدامي ثلاث اختيارات، يا اما early trauma care اللي هو هخش اثبت له كل الكسور definitive internal fixation to all fractures، يا اما هعمل له stabilization with minimal maneuvers اللي هو بسميه damage control orthopedics، يا اما هليفهم. وهليفهم ده هو المستحيل، لان العيان ده هو something should be done for him، مش هسيبه يموت. طيب الكونسبت بتاع الدامج كنترول جه من اليو اس نيفي، ان هم المراكب اللي بتغرق بيحاولوا يقللوا الدامج على قد ما يقدروا، يعني يحاولوا كنترول الفاير بحيث ان هم يسيبوا اعلى حته في المركب فلوتنج اللي هم هيقفوا عليها عشان خاطر يكنترول الدامج اللي بيحصل في المركب. بدا الكونسبت ده هو يجي في الابدومينال سيرجري، ان روتوندو خلاص في 1993 عمل الاتي، لان العيانين اللي بيفتحهم للابدومن ويعمل لهم باكينج ويعمل لهم على ويقفلهم على طول ويحولهم للاي سي يو عندهم بروجنوزس احسن بكتير من العيانين اللي بيخش يعمل لهم الديفينيتيف مانجمنت. يعني عيان بيبليد ولان هو عنده ابدومينال بليدنج بيخش يباك في الفور كوادرنتس بتاعه الابدومن ويبعته الاي سي يو من غير ما يبقى عارف ايه الباثولوجي اللي عنده، دول بيدو باتر لان العيانين اللي هو بيقعد يستي ان بلاي فيهم ويقعد يدور على الانجري ويبقى عايز يمانجت بروبرلي ات ذا تايم اوف الفيرست اوبريشن او داي 1. بدا من هنا هو ان الكونسبت بتاع الدامج كنترول، ان انت وانس ان انت افتح الابدومن باك ستوب البليدنج ابعته ريس ستيت وهاته تاني يوم اعمل له الديفينيتيف مانجمنت وانس ان هو ستابلايزد. الكونسبت ده هو جالنا في العظم، والكونسبت بتاع الدامج كنترول از تو ابريفييت السيرجيكال انترفنشن بيفور ديفلوبمنت اوف ايريفيرسيبل فيسيولوجيكال اند بوينتس. بدا الكونسبت يجي لنا في العظم. ايه هو الكونسبت؟ ان احنا لقينا العيانين اللي احنا بنعمل لهم ريمينج للفيمر ايرلي، نخش نحط لهم ريمد انترلوكينج نيلز في كل جسمهم، بيجي لهم بعد كده اكيوت ريسبيراتوري ديستريس سيندروم ويموتوا ويخشوا تعبانين جدا، يخرجوا من العمليه تعبانين جدا من صدرهم ويفضلوا في الاي سي يو فور دايز. وكنا بنقول الكلام ده هو نتيجه ايه؟ نقول لهم دول بيشاور، ده فات امبوليزم والكلام ده. الكلام مختلف خالص، الكلام كله ان هو بيجي لهم سكند هيت، بزود السيستميك انفلاماتوري ايميون ريسبونس بتاعتهم، من دول الاورجنز اللي بتخش في فيلير اللنجز تخش في اكيوت ريسبيراتوري ديستريس سيندروم. سو الدامج كنترول از تو مينيمايز السكند هيت. طيب تعالى نتخيل السيناريوز اللي هتحصل قدامنا. انا جالي تروما، عيان تروماتايزد وتعرض للفيرست هيت، عملت له ريسسيتيشن، فالعيان ده هو لو هو ستيبل عملت له ريسسيتيشن وبقى فايتال ستيبل، اي ام جاستيفايد ان انا اخش اعمل له ايرلي تروما كير وافكس كل الفراكشرز. بس العيان ده هو هيز فايتال ستيبل، اي ام شور ان هو ستيبل ما بيشتكيش باي حاجه، هيز فايتال ستيبل، مجرد انا اديته فلويدز هي واز ا فيري رابيد ريسبوندر. عندي العيان البرود لاين اللي هو اديته الاثنين ليترز اوف كولويدز ولسه مش قادر اقول هل هو بقى فايتالي ستيبل 100% ولا لسه، وده هنتكلم عليه لوحده. وعندي العيان اللي هو انستابل، ده لازم اخش اعمله دامج كنترول اللي هو اخش افكس الفراكشرز وذ مينيمال مانوفرز، اسهل فيكسيشن اوف فراكشرز وذاوت اوبننج اي ووند عشان ما اعملوش فيردر انجري از تو بوت ان اكسترنال فيكسيتر. اكيد كتير منكم جدا حطوا اكسترنال فيكسيتر، المانوفر بتاع ان انت تو بوت ان اكسترنال فيكسيتر وذاوت ريدكشن مجرد تستابيلايز الفراكشر it takes 5 minutes. مفيش اي حاجه، انت بتعمل ستاب لو if you know your way away من النيوروفاسكولار باندل، هتعمل ستاب للسكن، هتحط الدريل بيت بتاعتك وبعد كده تحط الشان سكرو وبعدين كونكت الرودز، وانت مش مطلوب منك ريدكشن، انت مطلوب منك ان انت تستابيلايز الفراكشرز تو ستوب الموشن اللي قاعده كل ما الفراكشر يتحرك يسبب له فيرذر انجري وفيرذر سيستميك انفلاماتوري ريسبونس. فالاسهل حاجه ان انت تعمل له اكسترنال فيكسيتر. طب العيان ده هون لو في الاكستريمز، لو فيري انستابل، هنعمله دامج كنترول حتى ان انا مش ملاحق ان انا انقله للاو ار، ممكن اعملها له حتى في الاي سي يو بطبعا تعقيم كويس. طب البوردر لاين بيشنتس، هبدا اخليه في مكانه واحاول اكنترول الهيمرج واكمل ريليس ستيشن مانوفر بتاعي، هيحصل حاجه من الاثنين، يا اما هيتحول يبقى ستيبل تايب وابقى جاستيفايد ان انا اخش اعمل له ايرلي تروما كير وديفينيتيف فراكتشر مانجمنت. لو هو كمل بقى انستابل اور انشور، يبقى انا لازم اخش اعمل له دامج كنترول اللي هو ان ذا فورم اوف ان اكسترنال فيكسيتر ان ذا اوبريتنج ثيتر. كلير يا جماعه الكلام ولا صعب؟ يبقى الدامج كنترول عندنا في العظم عباره عن اكسترنال فيكسيتر. فور اكزامبل فور ا بيلفيك فراكتشرز اي بوت ا اكسترنال فيكسيتر،
For a fractured femur, I'll put an external fixator. For a fractured tibia, I'll put an external fixator. بعد ما حطيت الاكسترنال فيكسيتور واستابلايزد العيان او استابلايزد الكسور اللي عند العيان عشان تكنترول السيستميك انفلاماتوري ريسبونس سيندروم اللي بيحصل في جسمه دلوقتي، هبعته اعمله ريسسيتيشن في الاي سي يو. طب امتى هقول العيان ده هو هيقعد عندهم في الاي سي يو؟ امتى هقول العيان ده هو اقدر ابروسيد في الفيردر مانجمنت بتاعته بعد كده؟ هو لو الكور تمبرتشر بقت اعلى من 35، بقى عنده نورمال كواجيليشن وبقى عنده نورمال بي اتش، هاخده العمليات تاني، هبدا اعمل له السكند لوك وابدا اسكيدول فور السكند ديفينيتيف سيرجري. السكند لوك فور اكزامبل لو انا عملت بس الابدومينال سيرجري وعملت له باكينج، هبدا السكند لوك واعمل له فيرذر تريتمنت بتاع الابدومينال انجري اللي عنده، هل هو عنده ليفر رابتشر سبلين، عنده ايه بالظبط، ابدا امانج هذا الاساس. بالنسبه لي كجراحه عظام، لقوا ان الدامج كنترول وانس ان العيان جاي لك وهو كان انستابل وانت قررت تعمله دامج كنترول، قاسوا الانترليوكن 6 اللي هو المين ميدياتور بتاع سيستميك انفلاماتوري اميون ريسبونس، لان هو بيريتش ا بيك عند داي 1 وبيبدا ينزل من داي 2 وبيستابلايز عند داي 3. فطلعت ريكومنديشن ان العيان اللي انت عملت له اكسترنال فيكسيتور دو نوت فيكس او اعمل له ديفينيتيف فراكشر مانجمنت اكسبت افتر الفورث داي، لان ده هو اللي بتكون الانفلاماتوري ميدياتورز بدات تتسحب من جسمه والكومبنساتوري انتي انفلاماتوري ميدياتورز بقت تاخد الابر هاند. الريكونستراكتيف سيرجريز اللي هي اللي اتفقنا عليها اللي هي الديفينيتيف فراكشر فيكسيشن، هنتفق انها تكون بعد اليوم الرابع بالنسبه لي كاورثوبيديك سيرجن. ان سمري، لايف لمب اند فراكشر، نمبر 1 يو شود تيك كير اوف لايف ذن اللمب ذن ذا فراكشر. الدي سي او كونسبتس كيپ ا شيب افلوت، مينيمايز ذا سكند هيت تو مينيمايز ان بيشنتس ات ريسك. الايرلي تروما كير امتى اعمله اللي هو ديفينيتيف فراكشر مانجمنت اول فراكشرز، انترنال فيكسيشن لاول فراكشرز امتى اعمله، والدامج كنترول امتى اعمله ان تروما بيشنتس، ات شود بي بالانسد. كونسبتس ار تشينجينج، كونسبتس ار تشينجينج، ده هو الكلمه ده هي جت من ان هو كان من حوالي 10 سنين الكونسبت بتاع ان العيان ده لازم تاخده البولي تروما بيشنت يو شود فيكس ايفريثينج، لان اف يو دو نوت فيكس ان ايفريثينج العيان ده هيموت ليتر اون من نتيجه ان هو الانفلاماتوري رياكشنز اللي بتحصل. طلع ان انا الانجري اللي بعملها له في العمليه اعلى بكتير، والكونسبت ده هي بتختلف من كل يوم. نفس الكلام في ريسستيشن، كنا الاول بندي كولويدز، تبدا تدي له كولويدز كتير جدا لغايه لما تنورمالايز بلاد بريشر، دلوقتي الكونسبت بتاع الهايبوتنسيف ريسستيشن. ثانك يو يا جماعه. اي اسئله؟ شكرا.